بھروسہ کہ اے کم تھی، بینظیر سیما او ناں لکھ کے نا، ہاں۔ دفتر جمع کرے، اے تو بھائی اساں صاحب نے ڳالھ کر کے بھئی غریباں سیما بݨے۔ اچھا۔ جی سر۔ تساں غریباں دی ہمدردی وے، تساں اتھوں کول واڑا کھجی تے اپݨا خرچہ، تیرا روزگار ہی کونی بقول ہݨ تے ݙسا ہے۔ جی سر، کوئی شے کونی۔ ٹھیک ہے۔ تے توں، تیرے کول ایݙے پیسے کتھوں آ ڳئے؟ توں اتھاں ونڄ کے تے توں واڑا کھجی، واڑا کھجی ہے۔ او کیڑھا کم کریندے شریف؟ او دا صاحب گھر زمیندار ہے تے ٻہوں توں کو ڄاݨدے ہیں؟ جی۔ توں اس کو ڄاݨدے ہیں؟ ایکوں سدھا نہ پکڑ کھڑو سدھا۔ جی۔ ٹھیک ہے۔ ہݨ تیرے نال کیا کیتا ونڄے؟ اساں تیکوں پولیس دے حوالے کریندے پئے ہیں۔ نہیں سر جی، غلطی تھی ڳئی، میں غلطی تھی ڳئی ہے؟ آئندہ نہ تھیسی۔ ایہدا کیڑھا ثبوت ہے تیرے کول غلطی تھی ڳئی، توں اے کم نہ کریسیں ولا؟ نہ کریساں۔ ہیں؟ نہ کریساں، غلطی تھی ڳئی۔ غلطی تھی ڳئی ہے؟ کیویں، ساکوں ثبوت ݙے، کیڑھا کم، تیݙا اساں کیڑھا کم کرے جو ایویں نہ ہووے، ہفتے بعد تیرے ٻئے بندے نال، کتنے بندے ہن تیرے نال کم کرݨ والے؟ کوئی صاحب کونی بس۔ ہیں؟ او ہک شریف ہے، ٻیا کوئی بندہ کونی سر جی۔ ٻیا کوئی بندہ کونی تیرے نال؟ سر جی، کونی۔ شریف نال کیویں رابطہ تھیسی؟ اوکوں توں سامݨے سݙیسیں، او کیویں سݙیسیں؟ او صاحب آج میں کوٹھے بݨا پئی بھائی، پتھر والے۔ ہاں۔ اس وقت تساں جݙاں آسو میں سݙیساں۔ جاوید علی جاہ تے تک کیں سݙایا ہئی؟ ہک منٹ صبر۔ سر۔ جاوید علی جاہ تے کیں سݙایا ہئی؟ جاوید علی؟ ہاں۔ او دا کہنا اتھے کہیں سݙیا، میں خود ڳیا۔ کوڑ نہ مریندا میں۔ جامی تک کیویں سیاݨدا ہے؟ کیڑھا جامی سر؟ جویدا۔ جویدا؟ ہاں۔ کیڑھا جویدا سر؟ جیڑھے دی جاہ تے ڳئے ہیں۔ اے ہݨ جتھے ڳئے؟ ہاں۔ ہݨ نہیں، جیڑھا پہلے ڳئے ہیں۔ عمر خیل تساں ڳئے وے، جیڑھے درزی والی دکان ہے، جتھاں اساں پہلے ڳئے، ہک منٹ، جتھاں تیکوں موقع تے اساں پکڑا ہے، اتھاں اے کیندی جاہ تے تساں بیٹھے اے؟ او ارائیں نہیں ودے ݙاڑھی والا۔ ہاں۔ آکھیو جائے کارڈ لکھݨے، میں چلو ٹھیک ہے، اتھاں۔ اچھا، ٹھیک ہے۔ تے اتھاں کتنے کارڈ لکھے نے جاوید والی دکان دے اُتے؟ جاوید درزی ہے نا؟ 45۔ نہیں، نہیں، جاوید سی آر پی آئی۔ نہیں سر جی۔ جی۔ جیڑھی درزی ہے، ہݨ جتھاں موقع تے توں پکڑا ڳیا ہیں۔ اتھاں سر کہیں نہیں۔ کہیں نہیں آکھا؟ جی۔ تے اچھا، تیکوں اطلاع ملے بھئی تیرے پچھوں کوئی بندے آندے پئے؟ کوئی کہیں میں نہیں ݙسا۔ کہیں نہیں ݙسا؟ جی، میں اے توں پیدل ودا ہیں، اتھے ہی اس جاہ تے کیا کریندے؟ اعلان کرویندے، کیڑھا کم کرویندے توں؟ نہیں سر جی، او بس ہک او لکھیندے واپس آندا۔ او لکھیندا، توں نہیں لکھیندا؟ نہیں، نہیں، او کارڈ ہک لکھیندے تے واپس آندا۔ نہیں، اے جیڑھے ہک ہی کارڈ، ہک ہی گاڑی تے 45 کارڈ ہک گھنٹے چ لکھ گھدے۔ اعلان کریندا ہے، اعلان نہیں، نہیں۔ یار، پینٹ نہ اپݨا یار۔ بھائی، ادھر آکھیا جو بھائی یار، اس کو کام ہے کرن۔ کیڑھا جویدا سر؟ نہیں بھیا، سو۔